هتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪري رهيا آهيون. راڻيپور ۾ حويلي اندر فاطمه ڦرڙو جي قتل وارو معاملو، جنهن ۾ فاطمه ڦرڙو جا والدين عدالت پهچي ويا آهن. اهم خبر اوهان کي ڏيون پيا، راڻيپور ۾ حويلي اندر فاطمه ڦرڙو جي قتل وارو معاملو، جنهن ۾ فاطمه ڦرڙو جا والدين عدالت پهچي ويا. نينگري فاطمه جو پيء ۽ ماء وڪيلن جي پينل سميت راڻيپور جي سول ڪورٽ پهتا آهن. اهم خبر آهي اوهان کي اپڊيٽ ڪيون پيا، راڻيپور ۾ حويلي اندر فاطمه ڦرڙو جي قتل واري معاملي ۾ فاطمه ڦرڙو جا والدين عدالت پهچي ويا آهن. نينگري فاطمه جو پيء ۽ ماء وڪيلن جي پينل سميت راڻيپور جي سول ڪورٽ پهتا آهن. بريڪنگ نيوز آهي اوهان سان شيئر ڪري رهيا آهيون، راڻيپور ۾ حويلي اندر فاطمه ڦرڙو جي قتل وارو معاملو، فاطمه ڦرڙو جا والدين عدالت پهچي ويا. نينگري فاطمه جو پيء ۽ ماء وڪيلن جي پينل سميت راڻيپور جي سول ڪورٽ پهتا آهن. تفصيل معلوم ڪنداسين، اسان سان لائين تي موجود آهي راڻيپور مان آواز نيوز رپورٽر اڪبر شاهاڻي. جي اڪبر. راڻيپور ۾ حويلي اندر فاطمه ڦرڙو جي قتل وارو معاملو، فاطمه ڦرڙو جا والدين عدالت پهچي ويا آهن. نينگري فاطمه جو پيء ۽ ماء وڪيلن جي پينل سميت راڻيپور جي سول ڪورٽ پهتا آهن.